دوستو، ڳالھ کرݨ دا اڄ مقصد اے ہے جو کلہوکا تھوڑا جیہا میں کنفیوز تھیاں، پریشان تھیاں۔ پریشان ایں تھیاں جو آیا کہ میکوں تھوڑی جیہی کنفیوژن ایں تھی ہے جو میں دوست دے نال وی مشورہ کریساں تے انہیں کنوں وی رائے گھنسوں جو آیا کہ کیا تھئے، کیا وجہ بݨی ہے۔ دوستو، 12 ربیع الاول جݙݨ آندی ہے، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ولادت دا ݙینہہ ہے، خوشی دا ݙینہہ ہے، یعنی کہ اے وی عید ہے ساݙے کیتے، تمام مسلمانیں واسطے، پورے عالم اسلام واسطے۔ تے اپݨے شہر کوں، اپݨی دکانیں کوں لوگ سجیندے ہن، جھنڈیاں لیندے ہن، قسم قسم دیاں، مثال طور تے چمکیلیاں چیزاں لیندے ہن، لڑیاں تھی ڳیاں، اگربتیاں، اپݨے اپݨے طریقے نال اپݨی دکانیں کوں، اپݨے ڳلیں کوں، اپݨے گھریں کوں سجیندے ہن۔ تے میں ہݨ جیڑھا ݙٹھم، تساں وی ݙٹھا ہوسے وے، کہیں خاص قسم دی ایں پاسے پتہ توجہ نہیں گھدی یا مہنگائی نے پریشان کیتے، مہنگائی نے، بے روزگاری نے ایں چیز کنوں دور رکھے۔ نہ تے ݙیہدے ہاسے پورا، ہک چھوٹا جیہا مثال ݙیوں چا ساݙے اپݨے علاقے دی، پورے علاقے آلے سجیندے ہن ڳلیں کوں، محلیں کوں، مسجدیں کوں، گھریں کوں۔ کوئی کوئی کاروبار جتھاں جتھاں کوئی دا ہوندا، اونکوں سجیندا ہا، فل سوہݨا کریندا ہا۔ ہر کوئی خوش تاں ہا، خوشی دا اظہار تاں ہر بندے اچ ہا کل 12 ربیع الاول کوں، لیکن جیرھا سجایا ویندا ہا، رونقاں ہوندیاں ہن، او چیزاں کائنا ہن۔ میݙا تجربہ تاں ایہو کم کریندے، میݙا ذہن تاں ایہو کم کیتے جو آیا کہ مہنگائی نے لوگیں کوں اتنا پریشان کیتے، مہنگائی، بے روزگاری نے، جو آیا کہ انہیں کنے فرصت کائنا ہائی جو اے مثال طور تے جیئں سجاوٹ کریندے ہن تے اپݨی خوشی دا اظہار کریندے ہن، او چیز نہیں کر سڳے۔ میکوں تاں ایئں نظرے، بقایا اڳوں تہاݙی اپݨی سوچ، تساں جیڑھا کجھ ݙٹھا ہوسے وے۔ مہنگائی نے برباد کر تے رکھ ݙتے کسان کوں، ڄٹ کوں، غریب کوں، ہر طبقے کوں تباہ کر تے رکھ ݙتے۔ اللہ پاک وی قرآن اچ آہدے جو بدی کنوں بچو، برائی کنوں بچو، برے کمیں کنوں بچو، گندیاں ڳالھیں کنوں بچو، حق دا ساتھ ݙیو، حق دا، حق دے نال کھڑو۔ لیکن ساݙی ہیں دنیا تے عجیب رسم ہے، رواج ہے، طور طریقہ ہے، اساں حق نال نہیں کھڑدے، اساں ݙو نمبر بندے نال کھڑدوں، ݙو نمبر، مثال طور تے جیڑھا غلط رستہ ہووے اساں او اختیار کریندوں۔ اے پتہ نہیں ساݙی سمجھ اچ نہیں آئی۔ پتہ ہے خدا دی ناراضگی ہے ساݙے اتے۔ ہا ولا آہدے تاں سچ ہن جے سئیں، جیہو جی عوام، اوہو جے حکمران۔ ہݨ تساں ولا ہوں ٹاپک تے ول آندوں۔ عمران احمد خان نیازی دے دور کوں ݙیکھو چا جو 144 روپے پٹرول ہا تے چیزاں وی ڈھیر ساریاں سستیاں ہن، پراجیکٹ وی ٻہوں ملے ہن، 10 لکھ دا صحت کارڈ ملیے، پورے ملک دے وچ ترقیاتی کم تھن، امن ہا، سکون ہا، ڄٹ خوشحال ہا۔ میں ایں چیز the guarantee ݙیساں، میں آپ وی ہوں جیڑھے کاشت کریندا رہ ڳیاں۔ ڄٹ خوشحال ہا، او ڄٹیں کوں، کاشتکاریں کوں سݙ تے اپݨے نال ٻلہیندا ہا، پچھدا ہا جو آیا کہ تہاکوں کیا کیا ضرورت ہے، تہاݙے واسطے کیا اقدام کیتے ونڄن، تے تہاݙے واسطے کیا کم کیتے ونڄن، کیا تہاکوں فیسلٹی ݙتی ونڄے بھئی تساں ترقی کریسو۔ کیونکہ او ڄاݨدا ہا جو لیڈر ہا ہی اوہو صرف۔ او ڄاݨدا ہا جو آیا کہ زراعت جیڑھی ہے پاکستان دی ریڑھ دی ہݙی ہے۔ اگر کسان مضبوط تاں ملک مضبوط، اگر کسان کمزور، اگر کسان تباہ تھی ڳیا تے ملک وی تباہ تھی ڳیا، کاروبار تباہ تھی ڳئے۔ ہݨ تھیا وی ایئیں ہے، اوندے دور دے وچ چیزاں سستیاں ہن، نمبر 2 اساݙے کنوں اگر ٹیکس او گھندا ہا تاں او ساݙے اتے استعمال کریندا ہا۔ ڳالھ تھئی ہے جو قرآن مجید دے وچ حکم ہے جو آئے کہ برائی دا ساتھ نہ ݙیو۔ لیکن ساݙا جیڑھا نظام ہے اتھوں دا، ہݨ پی ٹی I آلے آہدے اتھاں کر مختلف ہا، مختلف اتھاں کر پینل بݨے ہوئن، گروپ بݨے ہوئن۔ کوئی نہیں سوچیندا پیا عوام دے بارے۔ پی ٹی I آلے آہدن جو بھئی عمران خان چنڳا ہا، ہوندے دور دے وچ 144 روپے پٹرول ہا۔ نمبر 2، اگر تھوڑی بہتی مہنگائی تھئی ہئی تاں اوندے دور دے وچ کم تھن، ترقیاتی کم ٻہوں تھن۔ کسان خوشحال ہا، نمبر 2 روڈاں بݨین، ٻہوں وݙے وݙے ہوں پراجیکٹ ݙتن۔ اساں ہیں چیز تے ایگری ہاسے جو بھئی عمران خان اچھا ہے، اڄ وی آہدوں اچھا ہے، کل وی آکھسوں اچھا ہے۔ ڳالھ کیتی جو برائی دا ساتھ کوئی نہ ݙیوے، اچھے بندے نال کھڑے، لیکن ساݙا اتھاں جیڑھا طبقہ ہے نا، او کھڑے برائی آلے پاسے۔ ہݨ وئی کسانیں دی ڄڑھ کڈھوا ݙتی اسی، غریبیں دی ڄڑھ کڈھوائی اسی۔ کݨک وکݨ اچ نہیں آئی، سریاں دے وچ سریاں کائنی، ایہ کھڑن صرف بوجھے کھڑن، سریاں وچ کائنی۔ کپاہ اے تہاݙے سامݨے کھڑی ہے، کپاہ تباہ تھی چکی ہے، گوگڑا کائنی، کد ہے صرف۔ تل ختم تھی چکے ہن۔ ولا ہیں چیز توں ہٹ تے چلو بھئی، اے تے ہک قدرت دے طرفوں آکھو جو بھئی چیز نہیں بݨی۔ کݨک نہیں بݨی، سریاں نہیں بݨیاں، بیماری لڳی ہے، قدرت دے طرفوں ہے بھئی، جیڑھا ساݙا ملک دا ماشاءاللہ وزیر اعظم ہے، اوندا کوئی قصور کائنی۔ چلو آکھ گھنوں بھئی اوندا کوئی قصور کائنی، اے ریٹ we ہوندا قصور کائنی جو بھئی ریٹ ݙیوݨا۔ ریٹ جو کائنی، رلدی پئی ہے فصل، ہر فصل رلدی پئی ہے، اے اوندا ریٹ کائنی ݙیوݨ۔ عمران خان، احمد خان نیازی دور دے وچ کتنا ریٹ ہا؟ کیا جنس the rate کتھاں ہا؟ ڄٹ ڳیا کتھاں ہا؟ ہر بندہ ہوں دور دے وچ سدھریا ہا۔ ڳالھ کرݨ دا مقصد اے ہے، میں جیڑھی ڳالھ کیتی ہے جو بھئی ہݨ وی باضد ہن جو بھئی آیا کہ ساݙا لیڈر چنڳا ہے۔ کیوں باضد ہن؟ ڄٹ تاں رل ڳئے، غریب رل ڳئے، اونکوں تباہ کروا ݙتے نے، کیوں باضد ہن؟ باضد ای ہن، انہیں دے اپݨے تعلقات ہن، اپݨے مفاد ہن۔ اڄݨ تک وی انہیں کوں سمجھ نہیں آندی پئی اچھے برے دے بندے دی، اچھا کون ہے تے برا کون ہے۔ اڄݨ تک انہیں کوں سمجھ نہیں آندی پئی۔ باضد ہن، اپݨے لیڈر دے نال کھڑن۔ کاوڑ کیا ہے؟ اے سائیں، پی ٹی I آلے میݙا موٹر سائیکل کانا چھڑوا ݙتا۔ پی ٹی I آلے میݙا زمین دا رولا ہا، او کانا مکوایا ہنے۔ اے سائیں، پی ٹی I آلے جیڑھے نا، میݙے فلانا 3000 روپیہ ݙیوݨا سی، او کائنی سی ݙتا۔ اے سائیں، ایہ چھوٹی جی مثال ݙیواں سی، مخدوم صاحب میݙا موٹر سائیکل کانا چھڑوا ݙتا۔ مخدوم صاحب جیڑھا ہے نا، فلانے کنوں میں پیسے گھنݨے ہن، او کانا گھن ݙتا سی۔ مخدوم صاحب کوں میں فون کیتا، میݙا فون اٹینڈ کانا کیتا سی۔ عمران خان کوں میں مثال طور تے آکھیا ہم جو بھئی فلانا بندہ میݙے نال زیادتی کیتی ہے، میݙے نال لڑ پئے، او میݙے واروں کانا تھیا ہا۔ صرف اپݨیاں کاوڑاں ہن، اپݨا بغض ہے، اپݨی انا ہے، ہوندے اتے باضد ہن، غریبیں دا کباڑا کروائی ویندن۔ کروا ݙتے نے، ٻیا ہیں توں کیا کباڑا کرویسن، کیا بچیے غریبیں دا؟ جیہوں جا ڄٹ ݙیکھو چا، جیہوں جا زمیندار ݙیکھو چا، تباہ تھی تے رہ ڳئے۔ ہاں، او کائنی تباہ تھئے جیڑھے مفاد چیندے کھڑن، اڄݨ تک وی ہناں کنوں، گودیاں اپݨے کنوں۔ او اونویں دے اونویں نڑن۔ اپݨی اپݨی انا ہے، انہیں اپݨی انا دے خاطر ملک دا ٻیڑا غرق کیتے، غریبیں دا ٻیڑا غرق کیتے، تباہ کیتے غریبیں کوں۔ انا اوہا جیڑھی تہاکوں ݙسیے، میݙا موٹر سائیکل کائنا چھڑوا ݙتا ہس، میکوں پیسے کائنا ݙتا ہس، میݙے فون کائنا چاتا ہس، میکوں اٹھی تے ملیا کائنا ہا۔ اپݨی اپݨی ضد دے وچوں اے انہیں غلط بندیں کوں چوائس کر تے، غلط بندیں کوں ووٹ ݙیوا تے، غریبیں دا ووٹ ݙیوا تے، غریبیں دی کھٹڑی ٹھکوا ݙتی نے، جیئیں سرائیکی اچ آہدن۔ تباہ کر ݙتے نے کسان کوں، ڄٹ کوں، غریب کوں، بے روزگار کر تے رکھ ݙتے نے۔ ایندی وجہ کنوں وی ہا ملنگ ہا جیڑھا، ملنگ جیڑھا اڄݨ تک ٻیٹھے جیل دے وچ۔ اوں آکھیا، 12 ربیع الاول، ولادت حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عالمی سطح دے اتے منایا ونڄے۔ اپݨے گھریں کوں، اپݨے دفتریں کوں سرکاری سطح دے اتے منوایا، سرکاری سطح دے اتے 12 ربیع الاول۔ اے چٹ پیرڑے نحش جݙݨ دے آئن، کوئی ہک ہنے دا الفاظ سݨیے وے جو بھئی 12 ربیع الاول دے بارے جو بھئی آیا کہ خوشی مناؤ ساݙے، جیندی خاطر کائنات تخلیق تھئی ہے۔ سرکاری سطح دے اتے 12 ربیع الاول منایا ونڄے۔ نہ، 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 نہ۔ او ملنگ جیڑھا ٻیٹھے نا جیل دے وچ، ہوں آکھیا، ہوں حکم ݙتا جو بھئی سرکاری سطح دے اتے 12 ربیع الاول منایا ونڄے۔ ہݨ وی ہوندیاں 12 ربیع الاول آئیے ہوندیاں، ہݨ وی تقریراں چلدیاں پین۔ او ہا لیڈر، او ڄٹیں کوں، کسانیں کوں کٹھا کر ٻلیندا ہا، پچھدا ہا انہیں کنوں۔ ساݙے پولیس وی رکیندی ہے، پولیس بھئی برے کمیں کنوں بچو۔ نہ تے ڈھک ݙیسوں، چوری چکاری کنوں بچو، لیکن جیڑھے چور ہن، او اونویں چوری کریندن، بھلا پولیس انہیں کوں ڈھکیندی ہے۔ اگر سیاست دے وچ غریبیں کوں حق ہوندا جو بھئی آیا کہ تساں کوئی چنڳے کینڈیڈیٹ کوں ووٹ ݙیواؤ ساݙا، ساݙا ووٹ جیڑھا ہے، وݙیرے جو بݨیے کھڑو علاقیں دے وچ، ساݙا ووٹ جیڑھا ہے، اپݨی بغض، اپݨی انا دی خاطر ساݙا ووٹ ضائع نہ کرو، کوئی چنڳے ایم پی اے، ایم این اے کوں ݙیو۔ تے انہیں کیتے اپݨی انا دی خاطر کٻاڑا ووٹ ݙتے نے غلط بندیاں کوں، غلط بندیاں کوں ݙیوائے نے، اپݨا بغض انا اوہو دل اچ رکھی کھڑے ہن، کینا تے ایں تاں میݙا فلانا کم کائنا کیتا، تاں میݙا فلانا کم۔ او تیݙا کم جو کائنا کیتا ہسی، تیں غریبیں دی کھٹڑی ٹھکواوݨی، تیں غریبیں دی بربادی کرواوݨی ہے، کروا ݙتی۔ اگر اے چیز جیئں پولیس دے ہتھ اچ بھئی چوری کریسے جیڑھا ڈھکیسے، اگر غریبیں دے ہتھ اچ ہوندے تے اے سارے جیڑھے علاقے دے سارے زمیندار نے سارے ڈھکی کھڑے ہوون ہا غریب۔ بھئی ساݙا ووٹ تباہ کیئں کرواوے، ساکوں تباہ کیئں کیتے وے۔ ساݙی نہ جنس وکدی ہے۔ اساں تنگ ہوں، روزی کوں، روٹی کوں، رہاوݨ کوں اڳوں۔ چھل پتر ہن جیڑھیاں والیاں اساں سرائیکی اچ ڳالھ کروں۔ سونے دی کوئی چیز رکھی کھڑا ڄٹ بندہ، غریب آدمی، تے او تاں کݙوک دا کافی عرصہ اے ٻیٹھن، چٹ پیرڑے نہاش ٻیٹھن تے انہیں ویچ چھوڑیا ہا، اپݨی فصلیں تے لا ݙتا ہانے۔ ہݨ جیڑھا مال ڈھانڈا ہا، لوکیں درخت کپ تے اپݨے ویچ ݙتے ہن، ایں فصل تے لاتے ہن، فصل اوہا تباہ تھی ڳئی ہے، فصل بݨی کائنی۔ چلو اے تاں آکھو اللہ دے طرفوں بھئی فصل نہیں بݨی۔ تے ریٹ تاں ہݨ انہیں پاڳلیں ݙیوݨا ہا نا، اللہ سئیں تاں کائنا ݙیوݨا ہا، اللہ سئیں تاں نہ بݨاوݨا ہا ریٹ۔ انہیں پاڳلیں ریٹ بݨاوݨا ہا، جیڑھے ہݨ مستلط ساݙے اتے حکمرانی کریندے پن۔ 10 دا پہاڑا نہیں آندا، 10 دا سکھے توں سکھا پہاڑا ہے، 10 دا ساݙے وزیر اعظم کوں۔ ٻت ٻت کرݨ پیندے، علاوے جو سہی ٻت ٻت کرݨ پیندے، او ساݙا ہݨ وزیر اعظم ہے ملک دا۔ کیا آکھ سڳدوں؟ میں تاں کل جیڑھا ݙٹھے 12 ربیع الاول کوں جو بھئی جیئں اساں وی سجیندے ہاسے، ہر بندہ سجیندا، ہر بندے دے دل دے وچ خوشی ہئی، لیکن مہنگائی، بے روزگاری نے اتنا تباہ کیتے، انہیں کوں ہوش نہیں رہ ڳیا، اپݨے علاقے کوں، محلے کوں، ڳلیاں کوں سجاؤں، خوشی دی ݙیہاڑ ہے۔ ٻہوں پریشان ہے عوام۔ ایں حکومت نے برباد کر تے رکھ ݙتے تے مقامی گودے نے وی ووٹ ݙیوا تے برباد کر رکھے، اپݨی انا دی خاطر، اپݨیاں دشمنیاں مٹائے نے ایم پی اے، ایم این اے نال۔ جو بھئی اے ساݙا کم کائنا کیتا، اے جیڑھے چھوٹے گودے ودن، ساݙا کم کائنا کیتا ہاسی، مفاد پرست ودن جیڑھے، ساݙا ہی فلانے کم کائنا کیتا، فلانے کم کائنا کیتا ہا ایم پی اے، ایم این اے، اساں اینکوں ووٹ نہیں ݙیویندے۔ اپݨے علاقے دا کھڑ تے سودا کیتے نے ووٹ دا، ڄٹ کوں برباد کیتے نے، تباہ کیتے نے، ہݨ پریشان ہن۔ لیکن ڈٹے کھڑن، اے سئیں ساݙا فلانا بݨ ڳئے، اونکوں وزارت مل ڳئی، فلانی وزارت مل ڳئی، بھئی کوئی کم، کوئی غریبیں دے حق دے وچ کوئی پیکج گھن آیا ہووے، کوئی کم کیتا ہووے، کا کم زیرو ہے۔ ایئں زیرو رہسے، اے ہن وی زیرو، انہیں کیتا وی کݙہیں کائنا ہا غریبیں دا کم، نہ ہی اے غریبیں دے حق اچ اے حکومت۔ اللہ پاک تہاکوں ساکوں ہسدا رکھے، شاد و آباد رکھے، اپݨی حفظ و امان اچ رکھے۔ اللہ حافظ۔